وما أنتي نتوم حدش نجر مسرح تفوتو سباتيو زلنا حساب مالتيو جنا أبي توبيا زياتو فابريكالو إذا فابريكا إذا بتعمد لايو بوحد جنزب كجمهور تخليهم كاب 3 مليونات عيسكم كسب 10 مليون ككمتي كتفريو تدلي أماونت كتصرحوا تخليهم تماشينات مقتاو مالتيو تيخم أبز عدو كتصرحوا تخليهم إذا الصراحة زي ناي ستيفيا صراحيو ستيفيا مالت ممكريو حجي سب بزح سب كمقر نجارات يقدرلو مغنياتو تممكر انكو زنبرنا شكوري إذا شكوري زي highly refined you highly processed سلزخونة مستي نايدمنا جلوكوز كتحاوس كله بحسب حفص لزبللنا بزح حساب كابز نجار زي تنقاقي زالو كال أماراتي ممكريتاتي زدل زالو شايخ ستديو بونك ستديو كيك بالعديو شوكولاتة بالعديو قلق قبر كال ممكر نجارات مسارحي يزدل زالو حجي كم ممكر خساب لومي بإثيوبيا ببزح زنبرة زي كندي شكور مالتيو إذا ممكر زيو إذا غاسيف هيكونن 14% كالور لو عندنا ارتيفيشاليو بزحات صعدو قلق كاتعو ليريا بيوتيوب مغنياتو 120 عزفي نايتي نورمال ناي فابريكا شكور مغرات اللوزي أبز عدي يشيوتي جن بزح سيف هيكون نزي انت ايتي سيف كوين زول حجي إذا ستيفيا زبهالي ستيفيا إذا حجي شكوري ريوه جن ناتشرالي كاب قوصلي يسرح كاب قوصلنا يشكور ناشرالي كمستري وزلهم مالتي ناتشرالي ولا حنت خستاي بلو إذا جن بطعم خبوري أنا بولي خيدي زعدقو شدشتا شحن حموشتا ميتن بري نخيلو زقوزو مالتي بطعم خبوري أفورد خقبرو زخل إثيوبيا ولو إلا أحسبني جن بقى زقبرو سلزلو يوم كفيتومو أبو زحبوتا تخفيتو يشيطان له حجي كابدا جايز ماتس ميد إن جيرماني زحجي كابدا جايز ماتس أبزا عدي اتغوصلو له حرستو تالو نتغوصلي أقاطع ما أبزي بالتنا نيرا تشيت لو ما عند سلز تعاطو تنبر أمسي مراخو منيرا اتغوصلي جنا بطريقو خلو قالو أب فقدو دكانات حرستو تالو أب أواش يحرسو ويم يفري ويم جنت فابريكا يلن فابريكا بزصنعخو مسرت اب تشاينا خطرخبو تقوليكم ابوز حاجرات كركب يكاليو كاب 3 مليون جميركم كم عقمكم حساب 25 مليون اوصيكم كتعدغو تقوليكم حجنا ابنت بزح خنتالات كتفري تدليكم كتعدغو تقوليكم كالا ات ديماند نايز ستيفيا خاب بتعم خاب غزي ناب غزي اند حيله يزخيد زلو حجنا ابنت ابعد انجليز 23% حزب انجليز تتقام نايز ستيفيا حزب جرمن لعل 28 مليون حزب زخون تتقام نايز ستيفيا ابعد طليان كباب 13 مليون زخون اب امريكان كندان بحافشا اي ثينك رسعي لهو لعلي 20% حزب تتقامي زلو سفح تتقامنت አለው ናይዚ ስቴቪያ ማለት እዩ ምክንያቱ ናቹራሊ እዚ ስቴቪያ ፉሊ ዝገብሮ እንታይ እዩ ካሎሪ የብሉን ካርብስ የብሉ ናቹራሊ ሕጂ ዓለም ብሙሉ ነዚ ክጥቀም ኣብ ቀረባ ግዜ ክትሪኢኹም ነዚ ናይ ስቴቪያ ሽኮር ይክጥቀም ወላ ሓንቲ በቃ ካሎሪ ዝበሃል ይብሉ ገለ ዝበሃል ይብሉ መቀረጥ ጥራሕ ይዘሎ ድሕሪ ቁሩብ ግዜ ብስቴቪያ ዝስራሕ ፓስታ ኬክ ቶርታ بستيفيا سرح بوزح نجر كقاطمنا حجي تقداديمكم نت فابريكا أبي توبيا تخلوه أبي توبيا حصور نايسب قلبت الله عندنا خاتم حرستوتك بحصور واقع يمزغرب لكم بغلتا ميت قال ملي ابن خيلو زغرب لكم كاون تحت سلاز التبابع فابريكا انت دا تخفيتو سلاز التبابع مورك حرسيوم مورك اخ حصور لكم يعني. بدحري اب ኢትዮጵያ ክትሸጥዎ ትخوليኹም ኤክስፖርት ጋር ክትገብርዎ ትخوليኹም
ኣብ ዝተፈላለየ ዓለም ኤክስፖርት ክትገብሮ ትኽእሉ ኢኹም ብስነ ስርዓት ዓሺኩም ማለት እዩ ተቐዳደሙላ ነዛ ቢዝነስ እዚኣ ምክንያቱ ኣነ ብዙሕ ግዜ ሓሲበላሲ ንድሕሪ ዘይትብል ቢዝነስ እያ ስለዚ እቶም ዓቕሚ ዘለኩም ሰባት ብዛዕባ እዚ መጽናዕቲ ንደሊ ኣለና ትብሉ ፀሓፉልና ወይ ኦፊስ ምፁ መጽናዕቲ ጌርና ካበይ ትዕድግዎ ብኸመይ ትእትዎ ነቲ ማሽናት ክንነግረኩም ኢና እንታይ የድልየኩም ብሓፈሻ 4 ማሽናት ዘድሊ ኤክስትራክት ዝገብር የድልየኩም እዚ ክስታይ እቲ መንቀጽ የድልየኩም እተን 4 ማሽናት ብኸመይ ክትእትዎን ከም ትኽእሉ ኩሉ ብዝርዝር ክንነግረኩም ኢና እንታይ ዓይነት ገዛ የድልየኩም ካበየኖ ተሓረስቶት ክትገዙ ከም ትኽእሉ ገለ ብሙሉ ብዝርዝር ክንነግረኩም ኢና ትዕዳጋ ኦፍ ኮርስ ኣብ ኢትዮጵያ ልዕሊ 10 ሚሊዮን ህዝቢ ብፀቕጢ ደም ድዩ ብሽኮርያ ድዩ ብገለ ካብዚ ሽኮር ተሓሪሙሎ ስለዚ ኣማራፂ ክትረኽቡ ኢኹም ኣብ ኢትዮጵያ እንደገና ኸ ኣብ ሃገራት ኣፍሪካ እንደገና ኸ ትዝበለፀ መክሰብካ ኣብ ኤውሮፓን ኣብ ኣሜሪካን ምክንያቱ ኣብ ኤውሮፓ ካብ 40 ዩሮ ክሳብ 120 ዩሮ ይዝሽየጥ ዘሎ እስኻትኩም ኣብዚ ሕሱር ጉልበት ስለ ዘለኩም ብብዝሒ ክትሸጥዎ ኢኹም ተደሊኹም ኣብ ወርሒ ንኣብነት ሕጂ ኣብ ኤውሮፓ 2 ቢልዮን ዩሮ በዚ ናይ ስቴቪያ ቢዝነስ እዩ 2 ቢልዮን ይንቀሳቀስ ኣብዚ ናይ ስቴቪያ ቢዝነስ ማለት እዩ እንደገና ይውስኽ ይኻ ዘሎ ሞር ይውስኽ ዘሎ ተጠቃሚ ናይ ስቴቪያ ስለዚ ኣብ ኢትዮጵያ ከማን ይሽየጣሉ ኣሽንካይዶ ብኤውሮፓ እቲ ፋብሪካኹም ኣብዚ ትኸልዎ ብሕሱር ጉልበት ናይ ሰራሕተኛ ተጠቀሙ ብሕሱር ዋጋ ተጠቀሙ ብድሕሪኡ እንዳወሰድኩም ኤክስፖርት ክትገብሩ ትኽእሉ ኣብዚ ክትሸጥዎ ትኽእሉ ብፍላይ ሃገራት ዓረብ ከዓ ክትሸጥዎ ትኽእሉ ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ ኢለ ስለ ዝሓሰብኩ ኣምጽልኩም ዘለኹ ነዚ ናይ ስቴቪያ ሓሳብ ነቶም ሓድሽ ፋብሪካ ዘይተፈተነ ክትፍትኑ ትደልዩ ነዚ ይመስል ይቐኒየለይ ሓውኹም ኣሌክሳንደር ኩሉ ግዜ ሓድሽ ሓሳብ ሓድሽ ናይ ቢዝነስ አይዲያ ሒዘልኩም ክመጽእ ቻው